انا دزی ءَ نا سک وشیں وا۔ بر کاگدا پر کن برنگو۔ آؤ ہاں۔ شمارا لج نہ کن، بے لجاں، شرم بکنے، برائیں ٹرا شما دزی کنگا ئے۔ ما نو دزی کنگا ایں، ما دزی کنگا ایں۔ اگا شما دزی کنگا نہ، چی دا پکنک منائینگا ئے؟ ما ناہاں چیک کنگا ایں، بارے اور خراب کتگا یا شر۔ شما نا چیک کنگا ئے، اے زانا شما پتانی باگیں؟ انا، واقعی، ما انو شا چیک کنگا ایں ناہا، اے سالا ما تی باگا ٹھیکہ زوری، باری تی نا چطوراں، شراں، خراباں، اورا چطور کتگاں۔ شمے گا وڑی لات، اتکگے دک ما ٹھیکہ جنی؟ شما اجبا ٹھیکہ جتا؟ نا، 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 تئی باگا ما ٹھیکہ زوریں، ترا زر ہم دیں۔ ناکو، ما خاندانی مردمیں، دز مز نئیں، تو بگوش چچکا ٹھیکہ ای دیے، ما ہنو ٹھیکہ ای جنیں۔ شما واقعی ٹھیکہ ای جنگا اتکگے؟ آؤ۔ شاری بگوش شما چچکا زیرے؟ ما مشورہ کنیں، ترا ناکو حال دیں۔ آؤ ناکو، ما زوریں نی۔ برو مشورہ کنے باریں۔ باگا ٹھیکہ زوری، منی گو تئی قاعدہ بی۔ مزنیں ٹھیکہ زوروکی ئے تو، زراں تی پت دنت، کم سے کم 5 لکھ کے باگیں۔ ما ای کماشا رد دیگا کہ ما وتی جانا بچڑائینیں، تو گوشے ما زوری نی ٹھیکہ، بریں مارا مگندی بریں۔ ہاں، شما بارے دوئینا مشورہ کن نکو۔ من شمارا گوشاں گوں کہ باگ ءِ قیمت چیچکیں، صرف لکھ کلدار من بدیے، باگ شمیگیں۔ صرف لکھ کلداری باگ ءِ قیمت ہے؟ او، 1 لکھ کی۔ بس لکھ کلدار چہ زوریں باگا۔ او جھنے ٹھیکا۔ بس باگ شمیگیں، لکھ روپے بدیے، باگ شمیگیں۔ کماش، تئی باگ ءِ ٹھیکا ما جت، تئی باگ نوں مئے حسابا ایں۔ او تو اے ہزاریگا ایڈوانس بزور، ما رویں آدگہ زراں کاریں، اے باگ نوں مئیگیں۔ او۔ نہ، نہ، نہ۔ اے باگ 1000 کلدار شمئے نئیں۔ منی بقائیں زراں بیارے، نی باگ شمئیگیں۔ کماش بے فکر بو، ما ہنو رویں، ہنو کائیں۔ بروے، من نشتگا شمئے انتظار۔ بنی دم دم انتظار بکن۔ انتظار کن۔ ارے یار، 5 لکھ کے باگ ایں، صرف 1 لکھ کے لوٹگا ایں۔ ترا گوشی لکھ ءَ زورنی، منا ترا باز فائدہ بی۔ بل لکھ کلدار ما کجا چی بیاریں؟ تو پریشان مبو، منی پت ءَ 125 سائیکلے ہستیں، ایشی ءَ دزیں کائیں بہا کنیں، لکھ کلدار ءَ روتیں، لکھیں کلدار ءَ زوریں باغ والا دیں، باغ والا مارا باغ ءَ داں، ایشی ءَ ناہ و نیوگاں بہا کنیں۔ مارا 5 لکھ رسی، لکھ ءَ منی پت ءِ سائیکل ءِ بدلاں زوریں دیں، 2 لکھ تو زور، 2 لکھ من زوریں، تو دوئیں سور کنیں۔ ارے 2، 2 لکھ ءَ کدی جان رسی؟ تو زیادہ مسوچ، تئی پوٹ اسپیت باں، بریں۔ تو آ مرد گو؟ ہاں، ما گوشتا اشی کائیں۔ السلام علیکم۔ سلام جی۔ ڈڈے؟ دیر کتا رے۔ ما وہ پیدل، من ترا گو من پیدل، اچھا سائیکل ہمیشی شمے؟ سائیکل ہمیشی ہو۔ بارے تے آخری گپ بجے قیمت چیچو کتا؟ ما لکھ روپیہ کتا۔ لکھ سک بازیں، لکھ گونڈے رقمے نہ پہ اے سائیکل۔ لکھ و بیست سائیکل ایں، بلے ما وتی گٹی دیگانی لکھ ما گٹی انو۔ لکھ گرانیں سک، من ترا یک گپے بجیں۔ ہاں۔ من ترا آخری 80 دئیں یو۔ نہ، 80 نہ بی۔ آخری لکھ کلدار، لکھ چہ کمتر نہ بی۔ 80 گیشتر نہ بی جگر۔ نہ بی، گڑا برو، اے ما گٹی وجہ دیگا، نہ دوری بدی لکھ و 50 کاری یار۔ مانو گٹ انش دیگا۔ نہ، صبر برو، صبر برو۔ شما نہ بتم۔ کمتر نہ بی، صبر برو۔ مردگی مال لوٹ، شما ہمیں وڑا فائدہ چس کنے نا۔ بوٹ، بوٹ۔ تو پکا لکھ جن کتا گڑا؟ لکھ چہ کمتر نہ بی۔ چل جیب کہیں را۔ بیا بیا زراں حساب کن۔ تو ہچ گڑا یلہ نہ دیئے من؟ ہچ نہ، نہ، اے لکھ چہ کمتر نہ۔ بیا زراں حساب کن۔ ہاں، برابر۔ برابر۔ پکا نوں منی حساب آئیں؟ ہاں، تئی حساب آئیں۔ ہاں، منا اجازت ہے نوں؟ ہاں، اجازت ہے۔ گڑا نوں تئی کار بو، نوں بریں دکان نیمگا۔ بریں۔ اے دوئیں دزاں دیر کو۔ اے چو بھی نیایا منا رد داتے۔ اے دوئینانی گپ ما و دیتاں۔ ایشانی گپ ءِ مطابق ءَ اے و راست گوشگا اتاں، بلے ایشاں انگا دیر کو۔ بیائے، بیائے، ما شمئے انتظار ءَ نشتگاں۔ ایچو دیر کنگ، شما حال کنے بارے زر آورتاں گوں۔ تو وتی کارے گپا بجاں، مئے کرا وہد ایچو نیستیں۔ تو وتی زراں بزو، ما کاروباری مردمیں، بزنس مین ایں۔ و تو بگوش کہ اے مچاں کدی ببریں، اے کاہاں کدی برنیں۔ بلے، اشاں نوں یک و دو روچ توکا اے مچاں برے، اے کایاں رنے، با کنے۔ شمے انشاءاللہ واسطہ بچی، ہچ پریشان مبے۔ من نوں شتاں، اے باغ شمے گیں۔ تو چٹتگے برو۔ اے راج، ہاں۔ ای چی؟ اے اڑے نا چیرگاں، 50,000 ءَ ہمے شیرگ باں۔ ہاں، ہاں۔ ہاں۔ نا چیرگ ءِ تام ماشاءاللہ سک وش ایں یار۔ ہاں، ہاں۔ ای شیرگ کہ 50,000 با، منا ترا لکھ کلدار دے، ہچ نقصان نہیں۔ ہے نا یار، اے کماش رد کپتا۔ من تو دستا سر چیرا بکنی۔ ہاں۔ او نو! ارے نا۔ ہاں۔ آ گونڈلی کار نگائیں۔ یہ تو نہ پرماتا۔ ہے نا۔ بریں بارے چار۔ بریں کئی سجی ڈگار ایشا بڈائیں۔ جلدی کا تیز کن۔ ہاں بچا گونڈو، تو ادا کہاں رونگا ہے؟ واجہ پرماتا۔ یہ باغ ما بہا زرتا تر واجہ پرمائی برو کارون۔ او۔ ایر کا شا کہاں؟ ایر کا۔ درا برو، درا برو۔ آ ڈال، مرچی کا بات تو بیائی باغا۔ یہ کا کام پدا، پدا برو۔ داسا پدا۔ بچ گیا۔ داسا ایر کا۔ آ ڈال، کہ واجہ پرماتا۔ چادری زرتگے، داس زرتگ کرے۔ لک کلدار تی واجہ زرتا شر برا، انگا تو کائے رونگا کائے؟ باغے۔ ہاں ڈال۔ بلے، بلے، جلدی کن، گونیا پر کن کہ باندا ٹرک پیداکیں۔ عنایت، اے چونیں نا ناہاں درچنگا آں؟ حتماً دز باندگی من گوتے نا کے درچن۔ بریں باریں حالے گریں۔ جلدی کنے گونیا پر کنے باندا ٹرک پیداکیں۔ اے بچکاں، اے باغ شمئے پتئے کہ شما ناہاں درچنگا ئے تو گونی کنگا ئے؟ شما چونین ئے کئے؟ ما اے باغ ءِ مالکیں۔ مالک؟ اے باغ ءِ مالک من آں۔ اے باغ ما زی لکھ روپیہ بہا زرتا، اے باغ ءِ مالک ما ایں، تو چطوری؟ کئی کرا شما بہا زرتا؟ ما اڑے دا پٹکیں بچکے بوتا، پاگی سرا بستگی چو زنڈکے لاپی مزن بوتا۔ اچھا، بلے، بلے، بلے۔ ما گندی دو روچی مرد گاریں۔ یو غریبی بزگی، ادا کہ کاچ انت تو روتی پسانی واسطہ۔ شمئے لکیں کلدار شتاں۔ مزاق چیا کنے؟ ما مزاق کنگا نہ آں۔ تئی مقصد اش کہ مئے لکیں کلدار شتاں؟ شمئے لکیں کلدار شتاں، ای باغ ءِ واہند من آں۔ مئے پت 125 شو۔ شو؟ مئے پت بچا 125 شو، باغوں شو۔